السلام عليكم ورحمة الله. من بعد ما تعرفنا على دافينشي ريزولف l'espace de travail ديالو comment organiser les ruches، شفنا comment monter un petit film، استعملنا كذلك les transitions les titres. بقات لنا آخر حويجة concernant le montage vidéo c'est l'utilisation des effets essentiels les d'habitude كنحتاجوهم في un montage vidéo. Alors les effets de base les effets essentiels normalement كيستعملهم le monteur كنلقاهم في l'onglet inspecteur. Alors quand je clique à l'inspecteur je clique à un de mes clips غادي يعطيني هنا la liste ديال les effets de base اللي normalement d'habitude كنقدر نحتاجهم في un montage vidéo. Alors من les choses اللي هما هنايا intéressantes par exemple عندي la stabilisation de mouvement. مثلا إلا عندي un mouvement بحال هذا qui fait des tremblements de caméra, je peux utiliser la stabilisation. Le fait d'avoir le widget, le switch en rouge, ça veut dire que l'effet il est actif. Et باش نقدر manipuler, خاصني ندير double clic على le nom ديالو. ندير double clic sur le nom ديالو. Ça va déployer les options de l'effet. Alors sur l'effet stabilisation, غادي نلقى des modes de stabilisation. Perspective, similarity, translation. C'est juste des noms qui تبدلوا من logiciel logiciel. C'est presque le même principe اللي كاين في كاع لي logiciels اللي تعلمتوا تخدموا عليهم. C'est que perspective normalement كتحاول انها تكوريجي des secousses de caméra des mouvements en X et en Y, des mouvements de rotation et aussi des changements d'axe. بحال قلنا هادو مرتبين على حسب لا بويسونس ديال لا ستابيليزاسيون، يعني الى اي درجه غيأثر في لا فيديو ديالك. بيرسبكتيف هو المجهد فيهم كاملين لانه كيحاول انه يديتيكتي جميع انواع لي موفمون اللي كتقدر تكون دارتهم الكاميرا، يعني من الفوق لتحت من اليسار لليمين، كاميرا كنبدلوا لها لاكس ديالها. بغيف بيرسبكتيف كتستعمل اساسا على ود دي موفمون اللي تصوروا سوا بكاميرا سور ايبول ولا مشدوده كوم سا بلا ستابيليزاتور وفيها بزاف ديال الحركه. الوغ سيميلاريتي اقل في الجهد ديالها من بيرسبكتيف، يعني غادي تموديفي اقل في لا فيديو ديالنا. ترانسلاسيون خلاص هادي ما كتكوريجيش تماما لي موفمون داكس، يعني ان الكاميرا تكون كتحرك للقدام كترجع للور، نو كتموديفي جوست لي سكوس دي موفمون اكس اي يغريك، يعني الكاميرا كتحرك يا من اليسار لليمين ولا من الفوق لتحت او لا دي روتاسيون، ميم ما كتكوريجيش دي موفمون اون افون ولا اون اريير، دي شوز دي شونجمون في لا بيرسبكتيف. سي تو. الوغ pour résumer يعني tout simplement تفهم بان الاولى هي المجهده، الثانيه بيناتهم، والثالثه هي الاقل في الجهد ديالها. pour mon exemple je vais utiliser هاد لوبسيون الاولى بيرسبكتيف وغادي ندير stabiliser. d'abord كنختار لو مود ومن بعد كندير stabiliser ou bien sûr انا مسيليكسيوني لو كليب اللي عندي به الغرض. ça va prendre un tout petit peu temps pour analyser le clip et les mouvements ديالو و il va le stabiliser. ديما le fait de stabiliser غينتج عليه ان la vidéo sera zoomée et croppée. هاد لوبسيون ها هي كاينه، الا حيدتها له غيبان لكم بان غادي يبقى يبانوا ليا دي بور نوار هنا في الجناب. فوالا هما كيبانوا لي هنا دي بور نوار. زوم باش ما كيخليش هادوك لي بور نوار كيبقاو يبانوا لنا. فوالا افون اي ابري غيبان لكم بان كاين اون سورت ديال ان زوم دار في لا فيديو. من غير هاد لي 3 اوبسيون اللي عندنا هنا، لوبسيون ستابيليزاسيون ديماج اللي كاينه في دافينشي ريزولف عندها واحد لوبسيون دو بلوس اللي هي كاميرا لوك. هاد كاميرا لوك كتعني بان الكاميرا ما كانش كتحرك تماما، يعني الكاميرا كانت سور تريبي. الوغ مثلا لا درتها على هاد لا فيديو بيسكو هي ما تصوراتش بالتريبي غتعطي واحد النتيجه ما صحيحاش. لاحظوا ان زوم تري فور غنتج عليه ان فريمون il y a plus de mouvement ولكن سي با جوست، ما صحيحش هادشي. جو في ديزاكتيفي. الوغ غادي نديرها على هاد لو بلان هذا، il est beaucoup plus stable، fait un petit mouvement. voilà. وغادي ندير عليه بان هنا عندي كاميرا لوك ستابيليزي. فوالا il l'a stabilisé، ولكن لا لاحظتوا عندنا une sorte de déformation في ليماج، داكشي ما زوينش تماما. الوغ علاش؟ لان هنا طلبت انا ان مود دو ستابيليزاسيون بويسون، كان من الافضل انني ناخذ لو مود لو موان فور وعاد نستابيليزي افيك لوبسيون كاميرا لوك. تري بيان، عطات نتيجه
أفضل بكثير. Il y a une stabilisation mais ما عنديش داك لا déformation d'image ديال أن اللوجيسيال كيحاول يصلح حتى لا perspective. Les autres effets اللي كنقدروا نحتاجو في لي مونتاج ديالنا بحال l'opacité, les modes de fusion, les transformations العاديين يعني نصغر نكبر نبدل l'angle la rotation voilà et le recadrage ولا le rognage زائد واحد l'option de zoom dynamique وهاد les effets de transformation كنلقاهم sur le moniteur في هاد l'option هادي عندي les transformations si je l'active كتسمح ليا نصغر ولا نكبر le plan ديالي je vais annuler. Le rognage c'est pour recadrer et laisser la partie transparente, annuler. L'option zoom dynamique c'est similaire. L'option can burn اللي كاينه في Final Cut كتعطيني جوج ديال لي ريكتانغل ديما كنطلقوا من لو ريكتانغل خضر باش نوصلوا لو ريكتانغل الاحمر. يعني دابا مثلا لا درت هاد الخضر بحال هكا غادي يبان ليا ان زوم من الخضر وانا خارج حتى نوصل للاحمر. وإلا بغيت نقلب هاد الحويجات هادو جو في باسي سور لانسبكتور زوم ديناميك ندير دوبل كليك باش نحلو وعندي هنا لوبسيون ايشونجي جو بو ايشونجي هداك لو فير مع لو روج. دابا غادي يولي عندي ان زوم فيغ لافون فوالا من الاحمر فيغ لو فير غادي بروغريسيفمون هو كيزومي في لو فيزاج ديالو. بيان سور هادشي اللي درت انا خطأ لان الا ما حدو كيزومي بزاف هو كيرد ليا ليماج ديالي اون كيلكو سورت فلو. الوغ غادي ندير ان بوتي زوم يعني فريمون اي ان بوتي افي وباش ما نضاعفش بزاف لا كاليتي ديال ليماج ديالي باسكو كل ما زوميت بزاف ليماج راه انا كنضعفها صوف انك تكون انت صورتي بون ريزوليسيون بلوز élevé que هذيك اللي انت كتمونطي بها. في هذه الحاله وي تقدر دير دي زوم بوكو بلو فور مي في الحاله ديالي انايا عندي فول اتش دي وانا كنمونطي اون فول اتش دي بيان سور ما غاديش نقدر انني ندير دي زوم تري فور سينون جو في بيكسيليزي هذاك ليماج اللي غادي نضعفها وغادي تبدا تبان فيها ان فلو. هاد لي زيف اللي كتشوفوا هنا كاع لي بروبريتي تقريبا حداهم هاد لو لوزونج. هاد لوزونج سي سيميلار لداكشي اللي كاين في Adobe Premiere و After Effects. سي لو سين ديال ليماج كلي يعني سي لا بوسيبيليتي d'animer. و لو فيت دو كليكي على ان دو سي لوزونج سي ليكيفالون دو كليكي على لو كرونومتر اللي كيكون sur Adobe Premiere ولا بيان sur After Effects. Par exemple الا بغيت دابا نانيمي مثلا لا بوزيسيون اون اكس il suffit انني بعدا نبوزيسيوني exactement ma tête de lecture là où je veux commencer mon animation. Je vais cliquer pour activer l'image clé كتولي بالحميمر وغنزيد شي شويه في لا tête de lecture ديالي وغادي نطلب انه يزيد على اليسار. الوغ شنو غادي ندير غنكليكي ici je clique je maintiens et je tire vers la gauche. Je peux ajouter d'autres animations إلا بغيت ou je peux me caler à l'animation précédente. Alors باش نشوف l'animation ديالي précédente خصني نجي للتايملاين ونجي لهاد لو سين هذا جو كليك باش نديبلويي l'animation ديالي. عندي هنا سمية l'animation اللي دارت transformation en position. au moment ديال le mouvement en X غادي ندير معاه un recadrage. Alors de la même manière غادي نكليكي ici pour activer l'animation de rognage وغادي avancer حتى لو مومون اللي غادي تحبس. جيمغي بيان نشوف ليماج كلي الاولى ديالي هي هادي باش نحبس عليها نيشان وهنا غادي ندير ان ركادراج ا دغوات فوالا où j'ai deux animations en parallèle. Je vais fermer l'éditeur d'animation. Je vais faire apparaître deux autres plans. Alors غنمشي la bibliothèque de média ديالي غادي ناخد un plan من لي بلان ديال البروج اللي كيهضر عليه وباش ما ناخدش مثلا هنايا غناخد لا فيديو اي الاوديو نو. الوغ باش ما ناخدش لا فيديو اي الاوديو ici في البيست اوديو je peux désactiver le ciblage ديال لي بيست اوديو. غنحيد عليه داك لو ريكتانغل روج. دابا كون جو في glisser je vais glisser juste la vidéo بلا الاوديو. وانا غنستعمل ديريكتومون لي زوبسيون sur le moniteur ديالي. غادي نصغر هاد لو بلان نحطو هنايا كوريكتومون وغناخد un autre مثلا celui-là. De la même manière غنجيبو en superposition فوق لو بلان الاول هنايا من الفوق
وباش ندير نفس لا ترانسفورماسيون اللي ديجا درت قبل من هذا ممكن ندير إديسيون كوبيي وعلى لو بلان جديد غندير له إديسيون كولي لي اتريبيو كيقول لي شمن اتريبيو tu veux copier puisque ما عنديش انا بزاف لي شوا غادي ندير له كلهم غنشعلهم باسكو انا عرفت استعملت كو لي ترانسفورماسيون عطاه لي ميم بروبريتي جوست دابا غنهبطو انا لتحت كوم سا وانا متاكد انهم عندهم نفس لا طاي اي كوم سا جو بو كريي مي بي بي ولا مي سبليت سكرين هادي كتسمى سبليت سكرين projeté pour un festival إلا بغيت نديكالي بيناتهم واحد شوية ممكن فوالا Je crois que c'était l'essentiel على les effets de base. Il a باغي تزيد d'autres effets كتمشي la bibliothèque des effets وعندنا l'option OpenFX كاين عندنا la boîte à outils là غنمشي les effets OpenFX. Alors OpenFX c'est là où on va trouver les effets ديال DaVinci Resolve. إلا بغيت مثلا un flou غنكتب هنا un flou où ça va me lister كاع les effets de flou اللي كاينين. Ou bien sûr à chaque fois غادي appliquer un effet غادي نلقى les réglages ديالو. Alors je vais tester على هاد le clip غادي نلقى les réglages ديالو في l'inspecteur OpenFX غنلقى السمية ديال l'effet اللي درت و les réglages les paramètres ديالو essentiels اللي ممكن انك تقاد. وإلا حداه les deux losanges راك عارف بأنها c'est pour animer l'effet. Pour le désactiver كنكوشي هاد le switch هذا. Autre chose c'est que à partir ديال la version 16 DaVinci Resolve ont intégré l'utilisation des calques de réglage. كنلقاو في boîte à outils effet وعندي plan d'effet. هاد plan d'effet هو calque de réglage ديال Adobe Premiere. لا زيد دابا هاد le calque d'effet درتو هنايا plan d'effet وهو اللي درت فيه l'effet de flou مثلا OpenFX flou gaussien. Ça va s'appliquer à كاع les éléments اللي جاو تحت le calque d'effet. كلهم ils sont influencés par l'effet اللي كاين في الكالك d'effet. Autre effet كنقدروا نحتاجوه في المونتاج vidéo et qui ne figure pas sur la liste des effets, c'est les effets de vitesse, le ralenti et les accélérations. Alors هادو كنلقاوهم يا إما في le clic droit modifier la vitesse du plan ou la commande de variation de vitesse ou là le raccourci ديالها commande R. Alors c'est similaire les options de vitesse اللي كاينين sur Final Cut Pro. Alors une fois كيعطيني هاد le signe هذا عندي هنا لتحت le choix ديال les vitesses, modifier la vitesse 50% ou là غنزيد في la vitesse باش غيولي accéléré. كنقدر نستعمل نيشان هاد لوبسيون هادي اللي هنايا. الا صغرت كنزرب وإلا كبرت كنتقل. Ce sont les mêmes options d'utilisation de vitesse اللي كاينين sur Final Cut Pro. La toute dernière chose que je vais expliquer avant de passer la partie étalonnage, c'est l'exportation. Alors une fois je termine le montage ديالي pour exporter mon travail كنجي لهاد la page هادي exportation. وهنا DaVinci Resolve غادي proposer ليا ici الفوق بزاف ديال لي presets pour l'exportation directement sur YouTube, Vimeo, Apple ProRes pour un encodage de très bonne qualité, pour des flux de production professionnelle. Le H.264 c'est le codec le plus universel اللي كاين. À chaque fois je choisis un des presets, maintenant le H.264, je vais choisir ici le chemin de l'exportation d'Ali, puis en bas عندي quelques réglages مثلا sur le H.264. Je peux choisir est-ce que je veux un format QuickTime, ça veut dire l'extension MOV, ou bien je préfère le MP4 avec un codec H.264. Une fois terminé, كندير ajouter à la liste d'export. Il y a la liste d'export, كندير له exporter pour qu'il commence l'encodage ديال le projet ديالي. C'était la dernière leçon avant de passer la partie étalonnage. Je crois que maintenant vous êtes en mesure de monter tout un film sur DaVinci Resolve. كنطلب منكم s'il vous plaît أن هاد le film ديال Azka Media ديروا له تانتوما le montage عندكم.
حتى داك لوبسيون دي ملتي كاميرا اللي شرحت، لان هاد لو فيلم كامل غنرجعوا له بار لا سويت باش نديروا له هو النيت لي كوريكسيون نيسيسير و لي طالوناج نيسيسير. الوغ نتلاقاو ان شاء الله في لا سيونس بروشين، والسلام عليكم ورحمه الله.